ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑاداریں گوشداروکاں، مرچیگیں مئے ٹاپکیں فیشن و پیشدارگ پروگرام کلکشان ءِ توکا۔ مئے علاقہ ءَ، مئے ہند و دمگ ءَ بازیں کار ہنچی ہم کنگ بنت انت کہ آ کار ہما کار ءِ سرجمیں حق ءِ ادا کنگ ءَ نہ، بلکیں دومی مردمانی پیشدارگ ءِ ہاترا کنگ بنت انت کہ ایشانا ما گوشت کنیں کہ بازیں کار ہنچیں ہم مئے کرا چاگردی کنگ باں کہ آ ہنچیں شعبدہ بازی ءِ تہا کہاں، پیشن ءِ تہا کہاں، پیشدارگ ءِ تہا کہاں، یا بازیں کار انچیں ہم مردم کاں کہ رسمن کنتیں، دانکہ مردم من بگلاہاں، مردم منی توسیپ ءَ بکناں، مردم منی تعریف ءَ بکناں، مردم بگشاں کہ فلاں مردم فلاں کار ءَ کنگا انت۔ بلے اگاں مردم گپا چہ سرا بگی و اصلیں گپ ءِ مجگ و مانا ءِ درگیجگ ءِ جہد ءَ بکاں، اگاں یک مردمے یک کارے دستا کاں، اگاں یک مردمے کسب و ہنرے کہ بندات کاں، گڑا المی کہ آئی ءِ بنکی لیکہ ہمے بہ بی کہ من اے کار کہ وتی ذمہ ءَ زرتا، من کہ اے کار، اے کسب، اے ہنر، اے عمل کہ من وتی ذمہ ءَ زرتا، منی جہد ہمیش بہ بی کہ من اے کارا ہنچیں وڑے ءَ بکناں کہ من اے کار ءِ سرجمیں حق ءَ ادا کت بکناں۔ دومی لبزاں گوشاں کہ ہر کار ءِ گونا انصاف کنگ۔ کار ءِ گونا مردم چو انصاف کن؟ کار ءِ گوما مردم ہما وہدا انصاف کن کہ ہما کار ءِ سرجمیں حق ءَ ادا کن۔ ہما کار ءِ کہ سرجمیں لوٹ ایں، ہما یک کارے ءِ کہ سرجمیں ریکوائرمنٹ ایں، ہما مردم کہ پیلا کن، سرجم کن، ادا کن، مکمل کن، کامل کن، گڑا مردم گوشت کن کہ فلاں مردما گوں فلاں کارا انصاف کتا، بزاں ہما کار ءِ کنوکیں کار ءِ سرجمیں حق کارا ادا کتا۔ او دومی لبزاں اگاں یک کارے پہ رسمن کنگ بہ بی، اگاں یک کارے پہ شعبدہ بازی و پیشن ءِ بنیادا کنگ بہ بی کہ فلاں مردم فلاں کارا کنگا ایں، نامے درآورتا، نامے کٹتگ و من ہم ہمے کارا کناں و من ہم بلے مشہور باں، من ہم بلے نامدار باں۔ بلے اے گپ ہم چارگی ایں کہ ہر مردم ءِ تہا اللہ پاک ءَ جتا جتائیں شری مان کتگاں، ہر مردم ءِ تہا اللہ پاک ءَ جتا جتائیں خاصیت مان کتگاں، ہر مردم ءِ تہا اللہ پاک ءَ جتا جتائیں کوالٹی مان کتگاں۔ او کس، ہچ مردمے گوں دومی مردماں ہمگرنچیں یا بندوکیں لائقی نیستاں۔ یک مردمے تہا کم شری است، یک مردمے تہا گیشتر شری است، یک مردمے سکا شریں، یک مردمے نیما شریں۔ الم نہ ایں کہ درسیں مردمانی لائقی، درسیں مردمانی صلاحیت، درسیں مردمانی ایبلٹی یک رنگ بباں، یک پیم بباں و یک کارے کہ فلاں مردم کنگا ایں، آ نامدار بوتا و من ہم ہما کارا بکناں و نامدار بباں۔ الم نہ ایں۔ الم ہمیش ایں کہ مردم وتی اندریں لائقیاں بچاری، وتی صلاحیتاں بچاری کہ منی تہا کجام شری ہستاں، منی تہا کجام کوالٹی ہستاں کہ ما آ کارا بکناں و ما آ کارا سرجمیں حقا ادا کناں و ہما کار ءِ تہا من نام ہم کٹاں۔ بلے مئے چاگرد ءِ تہا دیکا دیکی ءِ گیشتریں کار باں۔ ما چاریں کہ یک مردمے یک کارے کنگا ایں، آ نامدار بوتا، گڑا ما ہم ہمے کارا بندات کنیں و اے گپا ہچ رنگا چک پد نہ بیں و نہ جیڑیں و نہ چاریں و نہ ماریں کہ آیا منی تہا اے کار کنگ ءِ صلاحیت، لائقی، ایبلٹی، وہد، قوت، طاقت ہستیں کہ من گوں مستقل مزاجی ءَ، من گوں یک تبی ءَ اے کار ءَ کت کناں، انچو کہ دگری کنگا ایں۔ اے چیزانی بابت ءَ، اے تک و پہناتانی بابت ءَ، اے پہلوانی بابت ءَ ما ہچ رنگ ءَ نہ جیڑیں و بازیں وہداں ہمے نہ جیڑگ، ہمے نہ مارگ، ہمے نہ چارگ، ہمے چار و بچار نہ کنگ مئے بے سوبی و ناکامی ءِ سبب جوڑ بیت و پدا ما گلگ کنیں کہ مردم مئے دلبڈی ءَ نہ کناں، مردم مارا کمک نہ کناں، مردم گوں ما تاوان نہ کناں۔ الم انت کہ مردم چہ شعبدہ بازی ءَ، چہ پیش دارگ ءَ، چہ پیشن ءَ، چہ رسمن کاراں جتا وتارا بکن و جہد بکن، انچیں کار بکن کہ ہما کار ءِ سرجمیں حق ءِ ادا کنگ ءِ وتی تہا قوت ءَ، طاقت ءَ، شری ءَ، گہتری ءَ، لائقی ءَ زانت و سرپد بیتیں۔ مڑداریں گوشداروکاں، گلاب پیرا من دعا لوٹتا، چہ درگاہ و پیرا من دعا لوٹتا۔ اللہ من بدے منی ہما محبتا، چہ درگاہ و پیرا من دعا لوٹتا۔ اللہ من بدے منی ہما محبتا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ کائیں شمئے میسجانی نیمگا کہ مارا چہ کجا یات کن۔ مارا کلوہ پیغام راہی کاں مئے دوستیں گوشداروک مہر جان بچکند گوشیت کہ مدتی ءَ پد ترا وش اتک کنیں۔ السلام علیکم مہروانیں برات اکبر میاں، مدام شات بات ئے، گل بات ئے۔ گوشی کہ گرمیں گوات تئرا ملگا تئی دیما، مدام وشیانی امبازاں بات ئے۔ دیراں چی پد مرچی دیوانا دلگوشاں، دیوان لاجوابیں، سلامت بات ئے مہروانیں برات، اللہ ءِ میارے۔ سنگینی گوہار مہر جان بچکند، تئی مہرانی راہی کنگے لک لک منت واراں۔ تئی نام مہر جان ایں، وتی مہراں گوما دائما بندوک بکن۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ شمئے دیما ہم امروز ءِ گرمیں گوات ملگات، دائم شات بات ئے، گل بات ئے، آباد بات ئے۔ مارا کلوہ پیغام راہی کاں، گوشیت کہ کلوہ پیغام، مارا کلوہ پیغام راہی کاں۔ سنگینی گوہار عابدہ بلوچ چہ ہوت آباد ءَ گوشی، سلام لاڈکیں لالا اکبر جان، سلامت بات ئے، تئی مراگش ستاہ کرزی، ماشاءاللہ سک باز وشیں۔ منی لوٹ کلیل سہرابی ءِ توارا سوتے، زنگی جنو بیا، راہ منی دوریں، ہمے سوتا پلے بکاں، ندری بکاں، امبر میار ءِ ناما، تئی ناما است بات ئے۔ سلامت بات ئے سنگینی گوہار عابدہ بلوچ، مئے ناما سوت ڈیڈیکیٹ کنگے، ندر کنگے و وتی دزگوہار امبر میار ءِ ناما۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ ما جہد کنیں کہ شمئے پرماشاں، شمئے لوٹاں پروگرام کلکشان ءَ المی ءَ ہوار بگیجیں، اگاں مارا سوت الما دست بکپاں۔ سلامت بات ئے عابدہ بلوچ چہ ہوت آباد ءَ، تئی مہرانی راہی کنگے لک صد ہزار وار منت واراں۔ کلوہ پیغام مارا راہی کاں من نصیب اللہ کلانچی، گوشیت کہ لالا اکبر دائم سلامت بات ئے، تو ماشاءاللہ دیوان سک باز وش کتگ۔ سلام سر بکن سجہیں گوشداراں، گوشداروکاں۔ لوٹ نواب بلوچ ءِ توارا سوتے، منی تو بوتگے نام گپت، منی تو بوتگے نام گپت در کسانی ءَ، بیا کہ روچ منی کماں زندگانی ءَ، روچ کم مباتاں۔ شات بات ئے، گل بات ئے، نصیب اللہ کلانچی، دلا مکپ۔ چونا گوشاں کہ نصیب ءِ چیزا، تئی نام نصیب اللہ ایں، نصیب ءِ چیزا کس برت نہ کن۔ او انسان، الما ہر چیز کہ تئی نصیب ایں، آ چیز کہ تئی بہتا ایں، آ تئی بہتا ایں، آئی ءَ را ہچ کس برت نہ کن۔ او آ چیز کہ تئی بہتا نہ ایں، تئی نصیبا نہ ایں، گڑا الما آ مردم مزنیں جہد و کوشستی ءَ پد ہم آئی ءَ را کٹت و حاصل ہم کت نہ کن۔ سلامت بات ئے، تئی پرماش ءَ ہم شوہاز کنگ ءِ، پٹ پول کنگ ءِ جہد ءَ کنیں۔ نواب بلوچ ءِ توار ءَ دست بکپی، الما شمئے گوشانی ندر کناں۔ رند پہ رندا کلوہ پیغام مارا راہی کن من سمیرہ کلانچی۔ سلام اکبر جان لالا، تو جوڑ وش ئے؟ پروگرام لاجوابیں۔ سلام برسی منی پلیں دزگوہار سمیہ پل ءَ او ایس ڈی بلوچ ءَ، ہاں، ماہر جان یا مہر جان ءَ، مہر جان بچکند ءَ اینڈ درستیں گوشداروکاں۔ لوٹ کلیل سہرابی ءِ توار ءَ سوتے، نگاہاں سرگرے، وابا نیائے، تو چنچو مطلبی ئے، بے وپائے۔ اے حدا ہم مطلبی بوگ شر نہ انت کہ مردم وابا ہم میت انت، بلے پدا ہم بیتیں وڑ۔ آ گوشیت کہ ندری بکاں پہ مہر جان بچکند ءِ ناما۔ سلامت بات ئے سنگینی گوہار سمیرہ کلانچی۔ کلیل سہرابی ءِ توارا بازیں گل گوشداروکانی پرماش اتکا، بلے ہر کسی وتی بولاں۔ نوں مردم ہمدا سک باز اڑی کہ کجام بولا شوہاز بکن۔ بہرحال لنکک، مئے ماؤس کہ استیں، ہما جاگہ کہ اوشتات، ہما سوت کہ مارا دست کپت کلیل ءِ، الما شمئے گوشانی ندری کناں، دلا میارے۔ سلامت باتے، شات باتے، گل باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کاں۔ سلام، السلام علیکم، من صدف عمران چہ کلگ زامران بازار شمارا یات کنگا اوں۔ سلام بدے مات درگلا او واہگ جانا او منی ابا جان نعیمہ او درجانا او ملا حفیظہ و مات آشہا و درستیں گوشداروکانا سلام بدے۔ گوشیت کہ نعتے پرماش کنگا ایں۔ نعت سبائے مستاگ پروگراما ما ہوار گیتکا و کلکشان پروگراما ما جہد کنیں کہ سوت پربند شمئے گوشانی ندر بکنیں، دانکہ شما اے پروگراما سوت و پربند دلگوش بکنے۔ سلامت باتے، سنگینی گوہار صدف عمران، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ مارا کلہ و پیغام راہی کنت، گوشیت کہ کئے مارا کلہ و پیغام راہی کن۔ سلام، گوشی وتی آوازا کمو برز بکن، منت وار باں لالا تئی۔ کہ مارا گراناز مارا گوشگائیں کہ آوازا برز بکن۔ گراناز آوازا برز کنگا ہاں۔ نزاناں پرچا شمارا سر بوگا نئیں، بلے تئی اے میسج 9 بج و 10 منٹ، 9 بج و 10 منٹ تو اے میسج مارا راہی کتا۔ بوت کنت کہ آواز آ وہدا مئے گورا جال بوتا، پدا ہم ما آواز کمکا لیول برز کتا۔ و ہمے رنگا مئے انجینئر آ دوزوا اودا نشتگاں، آ جسکا ایچ پی ٹی ء مزنیں ٹرانسمیٹر ء سرا، آ ہم مئے آواز ء کوالٹی ء یقیناً دم پہ دمان چک و تان کناں، آ ہم چارنت اگاں جہل بہ بی گڑا المی ء آ برز ء کناں۔ ما ہم جہد کنیں اے کہ شمئے لوٹانی پدا آواز بہ بی یا سوت بہ بی، آ شمئے اے کوالٹیانی تبا بہ باں، دانکہ شمارا دوست بہ باں۔ شمئے مہرانی راہی کنگے صد ہزار وار منتواراں۔ امیت کشیں کہ ہمے رنگا وتی مہراں گوں ما راہی کنے۔ شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کنت، گوشیت کہ من ساجد الہی چہ دشت ڈڈے شمارا یات کنگا اوں۔ سلام سر بکن، مراگش سک باز وشیں۔ سلام سر کن انور بلوچی رونکیا، آدم بلوچا، اسحاق اسدا، نثار، ناصر محبوبا سلام سر کنگے۔ ناصر محبوب دمانی پد ادا چی پیسر منی گورا پاد اتکگا۔ آ گوشیت کہ ماسٹر دوستا سلامت باتے، سلامت باتے ساجد الہی، تو ہم گوں وتی کہول و کاندان ہمراہیا شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کاں گوشیت کہ سلام، من رخسار بلوچ، سوتے پر بکاں آسمی بلوچ توارا۔ گوشی سہبے سمین اے کمو بجل حالاں ببر۔ جہد کنیں تئی لوٹا ہم سرجم بکنیں۔ اے مئے سنگینی گوہار رخسار بلوچ، سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ رمضان مردم کمکا دمبا، پمے ہاترا خلیل سہرابی سوتا ما شما گوشداریں۔ شمئے میسج اتکگ، شمئے ناما گراں، دانکہ پدا سرجمیا رندا وانگ بباں۔ سوتا چی پد مارا کلوہ پیغام راہی کتا آواز شبیرا چہ بلیدہا، زہرا بلوچ کلوہ پیغام اتکا، ہمے رنگا کہ مارا کلوہ پیغام راہی کتا۔ مارا مہر جان، ملک جان کلوہ پیغام مارا اتکا۔ او ہمے رنگا گوشیت کہ مارا کلوہ پیغام راہی کتا۔ نام چیرا لکھگ باں، بازیں وہداں وانگ نہ باں، شما دلا کنے۔ اے ناما ہم ما گندگا نیاں۔ پدا سوت پلے بی من شریا میسج چاراں۔ مارا کلوہ پیغام راہی کتا۔ ثنا گلا، ثنا گلے کلوہ پیغام، راشد گلزار کلوہ پیغام اتکا۔ او سلیم، سلام لالا، گوشیت کہ گلناز کلوہ پیغام اتکا، آر گل دشتی کلوہ پیغام اتکا، ہمبر حسین کلوہ پیغام اتکا و بازیں گلیں گوشداروکانی کلوہ پیغام اتکگا۔ خلیل سہرابی توارا وشیں سوتا ما شما گوشداریں، پدا رند پہ رند جہد کنیں کہ شمے کلوہ پیغاماں ہوار بگیجیں و شمے سوتاں ہم شمے گوشانی۔ زنگے جنو بیا، رہ منی دورے، پہ تئی دیدارا تی عاشق مجبورے، پہ تئی دیدارا تی عاشق مجبورے، پہ تئی دیدارا تی عاشق مجبورے، پہ تئی دیدارا تی عاشق مجبورے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من اوں شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ کاں یک رندے پدا شمئے میسجانی نیمگا، میسجانی تہا پرماش سک باز کہ وہد سک باز کمی، دلا ہچ رنگا مکنے، بلے اے دراہ منی گورا ہیراں و انشاءاللہ تاکہ منی پروگرام ہستاں، ہمے رنگا شمئے شیڈول مطابق شمئے پرماشاں شمئے گوشانی ندر کنگے جہدا کنیں۔ ہمے رنگا ما دیمترا پلے کنیں، آسمی بلوچ توارا و ہمے رنگا شاہجان داؤدی توارا شمئے لوٹ پدا، بلے یک رندے پدا کائیں بندات شمئے میسجانی نیمگا۔ مارا کلہ و پیغام راہی کاں مئے دائمی گوشداروک سنگینی گوہار ہوا شبیر چہ بلیدہ ءَ کلہ و پیغام تا وتی نبشتہ کاں کہ السلام علیکم، منی شوقیں لالا وشیانی بہاراں باتے۔ ماشاءاللہ، مراگش گوں تئی وشیں گپاں لاجوابیں۔ سلام برسیت منی گوہار شاری گل تربتی ءَ، دروشم بلیدئی ءَ، اسما بلیدئی ءَ، رخسار بلوچ ءَ، ندا بچکند ءَ، منی برات are be Baloch ءَ، اعجاز مہر ءَ، اسحاق اسد ءَ، انور ایرونکی ءَ، قمر بدل ءَ، رحیم امراض ءَ، نثار میجر ءَ، راشد گلزار ءَ۔ منی لوٹ عارف بلوچ توار ءَ سوتے جہد کنیں، پرماشاں شمے سرجم بکنیں۔ شات باتے، گل باتے، سنگینی گوہار ہوا شبیر چہ بلیدہ ءَ یات کنگ پروگرام کلکشان ءِ دوستدارگ و گوشدارگ ءَ تئی لک لک صد ہزار وار منت واراں۔ مارا کلہ و پیغام راہی کاں، کے راہی کاں؟ آ گوشیت کہ من مہر جان ءُ ملک جان شمارا یات کنگاں چہ پلیں سریکلگ ءَ۔ پروگرام کلکشان زیبناکیں۔ لوٹی کنگائیں، سوتی پرماش کنگائیں آسمی بلوچ توار، آسمی بلوچ توار ما شیڈول کتا، الما شمے گوشانی ندری کنیں۔ شات باتے، گل باتے، سنگینی گوہار مہر جان اینڈ ملک جان چہ پلیں سریکلگ ءَ شمے مہرانی راہی کنگے۔ لک صد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ مارا کلہ پیغام راہی کاں، السلام علیکم لالا اکبر میاں، من گلناز بلوچ، دیوان ماشاءاللہ پہ یک وڑی تو سمبہینتا۔ سلام پہ برات انور بلوچ ءَ، آصف مراد ءَ، آرگل دشتی ءَ، سمل حنیف ءَ، ایم بی بلوچ ءَ۔ سلامت باتے منی برات۔ سنگینی گوہار، تو ہم سلامت باتے۔ گلناز نازاں گیش کن، اگاں تئی نازاں زوروک استیں۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ پمے ہاترا ما اے گپ جا کہ گوشیت کہ لاڈکی ہما مردم کنت۔ لاڈکی کجا مردم کن؟ لاڈکی ہما مردم کن کہ آئیارا لاڈکی برسی و کسے آئیے لاڈاں چست بکن، گڑا ہما مردم لاڈکی کن و ہر مردما لاڈکی نرسی۔ پمے ہاترا لاڈانی چست کنوک مبی و ہمے رنگا نازوں ہما مردم کن کہ آئیے نازاں چست کنوک ببی۔ شات باتے سنگینی گوہار گل ناز، نازاں گیش بکن۔ سلامت باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ سنگینی گوہار نازش بلوچ کلہ و پیغام راہی کاں، دائمی گوشداروکے مئے نازش بلوچ۔ آ گوشیت کہ سلام، پیشن و پیشدارگ، مرچیگیں مئے چاگرد ءَ، اگاں ما ایشی سرا چمشانک بدییں، پیشن و پیشدارگ ءَ وتی چاگرد ءِ حوالہ ءَ، گڑا ہر چیز پہ پیشدارگ و پیشن بوگا ایں۔ ہر مردم دومی ءِ پشتا کپتہ کہ من ہم ہوار بباں، پشت کپگی نہ ایں۔ درستیں مردم شاہکار بوت نہ کناں، صلاحیت نیستاں۔ انوگیں دور ہرچ کار پیشدارگ ءِ ہاترا کنگ بوگا ایں، دانکہ مردم بزاناں و ستا و توسیپ بکناں۔ اے پہ چاگردا سک کار کنگا ایں۔ اگاں مدد و کمک بہ بی، گڑا پیسرا عکس کشاں، سوشل میڈیا ءَ شنگ کناں۔ بالکل تو راست گوشے۔ و ہمے پیمیں اگاں تو یکے ءَ را مدد بکنے، ایشی سرا جہد کنے کہ بانداتگی پروگرام ءَ من نزاناں کہ شیڈول کتا یا دیمتری پروگرامے، بلے منی اے ہپتگے یکیں ویکے پروگرامانی تہا مدد و کمک ءِ اصلیں بندری مجگ و مانا من شیڈول کتا و ایشی فارمیٹ ہم موبائل ءَ جوڑ کتگاں و ایشی ءَ من وتی اسٹیٹس ءَ ہم جناں تاکہ گوشداروک بزاناں، نزاناں بانداتگیں پروگرامے یا پونشگی یا دیمترے، بلے ایشی سرا ما گوں شما گپ و تران کنیں۔ بالکل تو اگاں یک مردمے ءِ مدد کنے، گڑا بندات ءَ آئی ءِ فوٹوے کشگ بی، آئی ءِ پکے کشگ بی، و ہما زوروک کہ ہستیں، ہما مدد ءِ، ہما کمک لوٹوک کہ ہستیں، آ ہم کم شرپیں، اے کہ پہ کسانیں مددے ءَ آئی ءِ فوٹو، آئی ءِ عکس سوشل میڈیا ءَ شنگ بی کہ پلاں مردم ءَ را اے چیز دیگ بوتا، اے مددے نہ ایں، اے مردم ءِ سبک کنگیں، اے رنگیں مدد ءَ چی نہ کنگ ہم گہتریں۔ دیمترا آ گوشیت کہ سوشل میڈیا ءَ عکساں شنگ کناں، مئے چاگرد ءَ انچیں سوشل ورکر ہستاں کہ وتی کاراں پیش دارگ لوٹاں۔ آ گوشی کہ شو والائیں مردم پجارگ بیت کہ کجام آپ ءِ تہا ایں، ایشی ءِ کرد نیست، اے بس پہ شو زندگی۔ بالکل، بالکل راست گوشے تو۔ مئے چاگرد ءِ تہا ما درساں نہ گوشیں، بلکیں گیشتریں بہرے ہمیش ایں کہ گیشتر پہ پیشن و پیشدارگ ءِ ہاترا یا پہ شعبدہ بازی ءِ ہاترا یا مردمانی متاثر کنگ ءِ ہاترا مردم کار کناں کہ پلاں مردم منا بگلائی یا پلاں مردم اچ ما متاثر بہ بی۔ کار ہما وہدا دومی مردم ءَ را متاثر کن کہ تو کار ءِ سرجمیں حق ءَ ادا بکنے و تئی تہا ہما کار کنگ ءِ نیچرل و قدرتی رنگا ہما کوالٹی و ہما شری و ہما خوبی و ہما لائقی بہ بنتیں۔ ہر مرگ گوشی بال ءِ وت و ہر کار و ہما مردم، ہر کار ءَ ہما مردم کہ کت کن، ہما کار ءَ کن چو نہ انت کہ پلاں مردم پلاں کار ءَ کن، بوت کن کہ تئی تہا آ صلاحیت، آ لائقی، آ ایبلٹی، آ قوت، آ طاقت نیستاں، تو آئی ءَ ہچ رنگ ءَ کت نہ کنے۔ پیشن ءُ پیش دارگ ءِ کار یا شعبدہ بازی ءِ کار یقیناً اے رنگیں کاراناں عمر نہ بی۔ اے رنگیں کار عمر جت نہ کناں۔ آ کار کہ پہ پیش دارگ ءِ ہاترا بہ بی، یقیناً اے رنگیں کار ءِ عمر سک باز کم بی ءُ جلدی اے رنگیں مردم چہ چاگرد ءِ اسکرین ءَ دور بی، آؤٹ بی۔ ءُ مردم، آ مردم کہ ہما کار کنگ بلوٹی، سرجمیں کار ءِ حق ءَ ادا بکن، گڑا آ دائما چاگرد ءِ اسکرین ءَ زندگ مانی ءُ انچیں مردم باں کہ آ کار کناں، دم نہ براں، کسانیں آپسراں وتی آپ ءُ توشگ کناں، پدا پہ پند ءُ سفر ءَ وتارا محکم کناں ءُ لڈ ءُ بار کنگ ءَ چک ءُ پد نہ باں۔ گڑا انچیں مساپر باں اے زندگی ءِ تہا کہ آہاں منزل دست کپی۔ نازش بلوچ تفصیل ءَ نبشتہ کنگ، پروگرام کلکشان ءِ دوستدارگ ءُ گوشدارگ ءِ میسج راہی کنگ ءِ تئی لک سد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ السلام علیکم برات، گوشی من برکت علی چہ پلیں درمکول ءَ شمارا یات کنگاں، گشاد گشادی ءَ میسجاں پمے ہاترا وانگاں دانکہ پشت مکپاں۔ گوشیت کہ منا تئی دیوان سک باز دوست بیت، منی سلاماں بدے۔ گوشی سلاماں بدے آصف مراد ءَ، درستیں گوشداروکاناں سلامت بات ئے۔ برکت علی چہ پلیں درمکول ءَ تئی مہرانی راہی کنگ ءِ لک سد ہزار وار منت واراں۔ میسج سک بازاں، مقابلہ سک باز سختیں۔ ناصر محبوب منی کشا نشتہ، بلے بہیلی کن گوشی کہ ما میسجاں نہ واناں، پروگرام تئی بوگا ایں۔ آرگل دشتی گوشی تو چونے مہروانیں جارچین، سلامت بات ئے۔ سلاماں بدے مہر جان، مہر آنی سری کلگی ءَ، گراناز کلگی ءَ، روزینہ سردشتی ءَ ءُ میرا بانک نسیمہ کلانچی ءَ، قمر بدل ءَ ءُ ایندگہ یعقوب داد ءَ۔ پرماشی نور خان بزنجو ءِ توار ءَ کنگ ءَ ایں۔ جہد کناں آرگل، مرچی مرچی نبی دگہ روچے الم ءَ شمئے گوشانی ندرے بکناں۔ شات باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ راشد گلزار مارا کلوہ پیغام راہی کن، گوشی مرچی باندا یک مردمے کارے کنت، گڑا وتی نام ءِ پیشدارگ ءِ ہاترا کنت کہ چاگرد ءَ منی نام گرگ بہ بیت، بلے پہ نام ءُ پیشدارگ ءِ واستہ کار کنگ بہ بیت، گڑا تو ہچبر کامیاب ءُ سوبمند نہ بئے۔ ہما وہد ءَ تو ترا مردم کس نزانت ءُ سرپد نبی کہ تو اے کار چون کتگ۔ گڑا اللہ پاک وت ترا دیما بارت کہ تو جہد بکنے ءُ کارے سرجمیں حقا ادا بکنے۔ گوشی مرچی انچیں کار کناں کہ باندا سوشل میڈیا ءَ مردم دیما بیت، پلان کار کتگ، مردم آئی ءِ توسیپ ءُ تعریف ءَ بکناں۔ اے رنگیں مردم کہ کار کنگے لائقی ءُ صلاحیت ءَ نداراں، بے سوب بنت ءُ دلپروشی ءِ آماچ باں۔ سلامت باتے راشد گلزار، تفصیلاً نبشتہ کنگ، پروگرام کلکشان دوستدارگ ءُ گوشدارگ ءِ تئی لک لک سد ہزار وار منت واراں۔ زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ من گوشیت کہ من سراج چہ دشت ڈڈیا شمارا یات کنگا اوں، تئی دیوان سک باز وشیں۔ سلام سر بکن کلیں گوشداروکاناں۔ پرماشی کنگا اوں نور خان بزنجو ءِ توارا پرماشی کنگا ایں۔ جہد کناں نور خان ءِ توار، پرماشے ہم بازیں توارے پرماش باز اتکگاں۔ جہد کناں مرچی مرچی نبی دگہ روچے الما شمئے گوشانی ندرے بکناں۔ سلامت باتے، شات باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ السلام علیکم، من نصیب محمد دکاندار ایرونکی ترا وش اتک کناں، تو باز وش گپ کتا۔ گوں گپاں، من شمئے گپ سک باز منا دوست بنت۔ درستیں گوشداروکاں سلام بدے۔ سوتی پرماش کنگا ایں سبزل سامگی ءِ توارا۔ نصیب محمد ترا مئے گپ دوست باں۔ اے تئی وتی شری ایں، وتی لائقی ایں۔ تئی مہرانا ما سلام پیش کناں۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ تئی پرماش ما نوٹ کتا۔ سلام گوشی، سلام واجہ، من مہراب عمران، من واجہ نہ اوں، من اکبر میاں اوں، شمئے امبل اوں، شمئے بیلی اوں، شمئے ہمگنگل اوں، شمئے جارچین اوں۔ گوشی ساہگاں پمے نہ سہڈوکیں دلانی ہاترا چکوے، چکوکے بندے نہ بندے تو منی یاتاں کپے۔ باز وش، باز جوان، باز وش، باز جوان۔ سلامت باتے۔ ندری گوشی بکاں مات درگل ءِ ناما۔ ندر بوت مات درگل ءِ ناما۔ سلامت باتے، شات باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کن، من زہرا بلوچ ءُ صائمہ بلوچ۔ السلام علیکم، وش جوڑ ئے اکبر جان، مراگش تئی ماشاءاللہ سک باز زیبا ایں۔ من یک سوتے شاہ جان داؤدی ءِ توارا، دل تئیگیں، تئی بے وپائی مکاں، ترا سوگندیں، ترا سوگندیں، گوں من جدائی مکاں، ندرے بکاں اکبر پل ءِ ناما۔ منی ناما ندریں یا دگہ اکبر پلے، نزاناں، سرپد نبوتاں۔ شات باتے سنگینیں گوہار زہرا بلوچ گوں وتی ہمراہ صائمہ بلوچ ءِ ہمراہی ءَ شمئے مہرانی راہی کنگ ءِ لک لک سنگینیں گوہار سد ہزار وار منتوار۔ مارا دوستدار ءُ گوشدار ءَ پروگرام کلکشان سبا ءِ مستاگ ءَ شما دائم ءَ گوں ما ہمراہ ءَ۔ 12 منٹ پش کپتگاں، دو سوت ما شیڈول کتا۔ گوشی لالا تئی آواز ماشاءاللہ سک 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 باز ساپ ایں۔ من گراناز ءَ بگو کہ تئی ریڈیو ءِ گیس ہراب آں۔ بچار مڑکائی ہچ رنگ ءَ نہ ایں مارا شمارا۔ یکے ریڈیو ہراب ایں، یکے گیس ہراب آں، ہر علاقہ بوت کن مئے آواز ءِ کوالٹی بوت کن کہ آ وڑا گہتریں وڑے نہ شتا، آئی ریڈیو ہراب بوت کن۔ بلے بچار شما اگاں وت یکے دومی ءَ گوشے، بلے من نہ گوشاں، من گون نیاں شمئے جنگ ءِ تہا۔ سلامت باتے، گل باتے، شات باتے۔ کہ مارا اے میسج کتا۔ نصیب اللہ کلانچی، نصیب اللہ کلانچی، رمضانی، رمضانی کمکا جذباتی مبوس، یات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے کہ مارا کلوہ و پیغام راہی کتا۔ کلوہ و پیغام انگت بازیں گل گوشداروکانی ہستاں، بلے دلے ہبرا گوشاں، تچک گوشاں، راست گوشاں کہ دمبو رمضانی پدا مردم روچگی سوتی گوشداریں، آسمی بلوچ توارا۔ گلیں گوشداروکانی لوٹ ء پدا، پدا شمئے میسجاں ہوار گیجیں، گڈی سوت ء شمئے گوشانی ندر کنیں، پروگرام کلکشان ء ہلاسی ء جار ء جنیں۔ سھب ء سمین کمو بجل، حالاں منی گوں وت بر۔ سھب ء سمین کمو بجل، حالاں منی گوں وت بر۔ ریڈیو پاکستان تربت ء توار کاں شمئے میسجانی نیمگا، وہد ہلاسی ء نیمگا روگائیں، مارا کلوہ و پیغام راہی کاں۔ آ گوشیت من آپرین چہ سری کلگا شمارا یات کنگا اوں، پروگرام کلکشان آ وتی مٹ وتیں، سلامت باتے۔ اے آپرین سنگینی گوہار زندے مراداں زندے بہاراں باتے۔ مارا کلوہ و پیغام راہی کاں سمرین بلوچ چہ سولانی گورکوپا۔ آ گوشی مہروانی برات، پروگرام کلکشان وتی مٹ وتیں۔ سمرین بلوچ چہ سولانی ء گورکوپا تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ امید کشی ہمے رنگا وتی مہراں گوما ہمگرنچ کنے۔ شات باتے، گل باتے، آ زندے مراداں زندے بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کاں گوشی برات اکبر جان منی نیمگا کلیں گوشداروکاں سلام برسی۔ گل جان کلانچی ء بانل جی گلا عارف بلوچ توارا سوتی پرماش کنگائیں۔ زیبا رحیم کلوہ پیغام راہی کنگائیں۔ سلامت باتے سنگینی گوہار، زندے مراداں زندے بہاراں باتے۔ کلوہ پیغام مارا راہی کاں، السلام علیکم، لاڑکیں لالا اکبر تو دائما شات باتے۔ نام کجا نبشتہ ایں؟ ناما گندگا نیاں۔ ناما گندگا نیاں۔ اشتاپ اشتاپی وہد ہم ہلاسی ء سیمسر سر بوگا ایں۔ شری ء پدا تئی میسج ء چاراں، بانداتگی پروگرام ء ہوار گیجاں۔ من ایس ڈی چہ دشتا، کچی دیوان کلکشان سک باز وشیں۔ سلام سر بکاں کلیں گوشداروکاں۔ ایس ڈی بلوچ تا دشتا تئی مہرانی راہی کنگے، کلوہ پیغام راہی کنگے، لک لک صد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زندے مراداں باتے۔ کلیں گوشداروکاں، بازیں گلیں گوشداروکانی پرماش، بازیں گلیں گوشداروکانی میسج، کلوہ پیغام مئے گورا پشت کپتاں۔ جہد کناں کہ دیمتری پروگراما شمئے گوشانی ندری بکناں۔ منا بدیے موہ چہ بانداتگیں پروگرام سباہ مستاگ و کلکشانا وتی باز حیالا بدارے۔ شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ گڈ سرا اے وشیں پربندا دلگوش بکنے شاہجان داؤدی وشیں توار۔